اپڊيٽ ڪيون پيا اوهان کي قاضي احمد کان جتي HRJDU news جي رپورٽر بلال حيدر ڪليار مطابق قاضي احمد شهر ۾ انگريزن جي زماني کان قاضي احمد ريلوي اسٽيشن آهي ان ريلوي اسٽيشن جي ٻنهي پاسن کان 95 فوٽ سرڪاري زمين تي قبضا خور مافيا قبضو ڪيو ويٺا آهن. هڪڙي پاسي محمد گارڊن پلاٽنگ واري ريلوي جي سرڪاري زمين تي قبضو ڪري ريلوي جي محڪمي جي اکين ۾ ڌوڙ وجهي ڇڏي آهي. ان ريلوي جي سرڪاري زمين تي پارڪ ٺاهي ڇڏيو. ڇا ريلوي جي وزير D C Nawabshah, A C Qazi Ahmed کي سپريم ڪورٽ جي حڪمن تي عمل ڪرڻ لاء نه چيو ويو آهي يا اهي سڀ ان ريلوي جي سرڪاري زمين تي قبضا خورن سان شامل آهن؟ اگر جي شامل نه آهن ته پوء انهن قبضا خورن خلاف ڪارروائي ڇو نٿي ڪئي وڃي؟ ڇا اهي قبضا خور ايترا سگهارا طاقتور آهن يا انهن قبضا خورن کان ريلوي جي سرڪاري زمين مان قبضا ختم نه ڪرائڻ لاء ريلوي جي اعليٰ آفيسرن D C Nawabshah A C Qazi Ahmed ڳري رشوت وٺي ان قبضا خورن کي ريلوي جي سرڪاري زمين لکي ڏني آهي؟ ڇا سپريم ڪورٽ آف پاڪستان حڪم جاري ڪندي واضح نه ڪيو هو سرڪاري ملڪيتن تان ناجائز قبضا ختم ڪيا وڃن؟ افسوس جو انهن اعليٰ آفيسرن سپريم ڪورٽ جي حڪمن کي هوا ۾ اڏائي ڇڏيو. Supreme court of Pakistan chief of army staff Qamar Javed Bajwa وزيراعظم پاڪستان کان مطالبو ڪيون ٿا ته راشي آفيسرن ۽ قبضا خورن خلاف قانوني ڪارروائي ڪئي وڃي. H R G D O news تي هن وقت تائين بس ايترو ئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو H R G D O news.